Hava bes bîdayê xwe. معانا حابين وحابين نطلع وخيلي لك بس روتنا حاليا. هر بس زنه پیشی مرا بس ناکه بمشه یکی خوش بزنه خیره. پیشی تاکی که بحر به آه. فلکلوری. باقي شهور تبينه. ايه. بس احنا او كنا نبغى نكون تنا عرفنا ايه سويت سويت. سويت؟ هنا دلوقتي حوشو. والله والله. وهنا تخت تختي كراك بلوري باي. اوه. وهنا مش تاكيش تاكري. او نو بوتر جی. اوله دبل ترين بوتر. بس هذا شنی به آوه وین چیه وکی برکونه گبیه بلور. ولا كبي بلوري بس خوشتري ولا. خوش له. جيت هذه بلند جي يعني قلت شو انا فتي كوستا سمارتا. سيدي عجب چند توقع بدل؟ نه. نه توقع. یک دو شو سد. یک دو سه ست. بحث بينا لا يك تشو بريك يا اخي في منطقه عادي على رنده يعني تيمي ده غيره منطقه ده غيره. يعني مثال هيرو لا هيرو عملوا بدارينا سبا برشلونه به مارسيليا. مارسيليا سبا ده سبا برشلونه. لا سه منطقه سبا كاليريا. كاليريا. چهار سبا ناپولیا. پنج سبا روما. شش سبا جناب پیپر. والله جای باشه. جو خوش نه. ما تصفینا. موت السر هنا. چه قص كايته بيه؟ ها؟ اتشك تجرا. صورة نه صورة. نو نو. اوه صورة. والله صديق صدق شباب قوي زور خود كنت مسكا فرق منظر داره هر یک ایش که دیگه مسبح بابایی شو. ابغى نور نوشن تبرو. خوش نه. بله اولو انترنت چی هم گشت نیوی بحرین انترنت شبكه گشت چی ورطة جبرشيندو انكي في انترنت حياتي غدا باسكا هم ساكن انكي چپ کنم هوتن ما تشتغل خو جويس كنجي خو كل هم که دو کابن دیسا لفا خود بخیره دا بگن دو کابن دیسا نیم بخوام دیسا گت چی بم ما نون تصویر نکرو ما چی نون خود در کر ما چیش بیکرم تصویر کن. خورن تصوير كان. يلا حلقة دنا من تصوير كان. سبادة من تصویر کن. سبادو. یا بس چی بینو باش بیکرم گت چی بگن. هرجي ستايل معي. کارتی خب من البیر نکرم. ايوه. So here we go. كارتيجي در زوتن كرب وخد مرتدو. Erê piştî de xwe lok telefekî ew serwer. Neyte. شو بدل؟ شو ستايل؟ ايه ما قربت والله. شلطان ذاك هذا. Let's go. ساك ما تشو وجبه واسوندي بس زيتون مع امبيت وما امبيت. بيتزا بريفو بيتزا. ابو رفيع ابو زيتون اسبانيا زيتون تبي خوش دو عالم دا. عبد المرة دبم زيتوني عفرين تبي اكيد بين اسبانيا. اسبانيا درجه یک دو عالم دا. ايه عفرین دریک خاگه. اره زيتون عفرین خوشن ده اسبانيا آستا یکه. چو؟ خوش. هبل عفرین. عفرين. هر بسی والله. آره. طعم زيتون چو دبی آن سرطان؟ تعال دبی. سبب ادیسه عفرین. ايه عفرین ها؟ زيتون اسبانيا بجربین. زيتوني اسبانيا لمساكن. بناف و دنگه. ساکن طعم خوشی برام دنگ لینا. دلو دبي اسبانيا جي اي عفرين خوش ترى. والله خوشه. خوشه. اره مرد به زيتون عفرین ای ما امروزم چیه؟ بس سر زيتون اسبانيا رو کنه. لا والله. والله العظيم. ما مش جينا كخور بس اي عفرين جي خوش ترى. ابو ابو زيني خير حسب وانا. عرض بکن حسب عرض عرض كلياتي چاندر. نگاه ابو مكلس شيكر نه؟ بلكي ويش انا تشكر خوش شكر. والله زمان. بس اي جماعة عفرين ما تشي ذكر وانا جي خوش. والله. بس مانو بزري نه هي تدو بيا ابو نكو سك ابو بزر جي دكت. بس چه دخسرن. آه. ابو بزر. بس دي صح. حتى خوش حتى. هر خوش. هاي عفرین یکی اید دی اسپانیا. اي دي تمي اسبانيا كي ولا. زي سلام. لا بدل لکه وقت پیتزا ایتالیا هات. پیتزا ایتالیا تبی مشهور در عالم دام. از که اول جار بخوام صراحتا رفعی برگ تبر خاری. مخوري من روما خوري. فاهمين که اول جار بجار بینید که من بین طعمه خو وقت و چیره دیگه خواست لینا. See you. سي يو. هوا بس بداية خواه. شباب ساك سريك هاي وسريك تناي. سريك شيرو هنك وانا دفتري. چه فاز که چه؟ سرک یاری دیجی اوبه لینا اوبه. چیه یالی ده؟ والله اوبه. والله؟ نا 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 والله. او عینک دو ببین چیه بلوره پنجره اشتره بوده. A few moments later. Roja we baş be, we bi xêr. Xwarinê me û sibê vaye. Walla me gitiş nav ev kirî. Le çer e, hingiv e, qoyîn e, nan e, vanîlya ye. Tiştî xweş xweş e. Erê wala. Sibê gerek e bi xêr. Em hatin gehiştin Fransa naka Mersîlya. Alî em dew tişkê negerme bes. Bes tişkê dinê. Tişkê hênik e. Hênik. Em hatin bo xîre li Mersîlya sikinî, em kirê xwe dokevin û di bajêr de nav Mersîlya de tiştê ku balê me bikişîne em ji we re jî bikişînin hûn jî bi me re bi caw kevin bi me re jî bisêfirin. Werin. Em hinkî agahiyan li ser Marsîlya bidin. Su heta 40 ji sedî ji kesên ku li vir rûniştine Misliman in û dibe mucemme'ê sisiyê tevî mezin di alemê de Yehûdî lê dimînin. Yani Yehûdî di vê bajarê de pir in e, di vê bajarê îsabatayê bi derê jî îsabata û îştîbaka de pir tişt ti di jî vir çêdibin. Bajarê Benzîmayê. Erê bajarê bajarê ew e bajarê Zênidîn Zêden. Benzîma de Zênidîn Zêden. Zênidîn Zêden li vê bajarê bûye. Bes xwe aslî xwe ji Cezayir e. Cezayir. Li Marsîlya bûye. Em kê îşte bajarê Zênidîn Zêden jî binerin. De ku em binerin vîdyoyê me kê çû bê û em kê rastî çi werin. Dilo dûrê me ne û taksî. Bil taksî zikê ye. Gib dûre ye bes gile le. Aqasım bile gile taksî sikinî dûre. Yeah, my mom, she's French. Okay. And you born in Yeah, in France. In France. Yeah. Okay. Was born here and then went go back in Algeria. I lived there 10 years. In Algeria. Yeah, 10, 11 years, and then we came back here. Do you like Algeria? Yes, it's if we talk about religion, Religion, yeah. it's 100% Yeah. better than So France. better. Yeah. France, it's a racist country. Inshallah, we'll leave from here. So Inshallah, inshallah. next year, inshallah, I had my Only to travel. Come and Yeah, travel and exactly. then You know, not the to live best- here. Yeah, no. Living here is it's really difficult. I think it's a mistake. Yeah. It's a big mistake, you know. Yeah. ابو الدل قناص تشودي. تعلم لك اكو مارسيليا وەک هۆلیود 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 سەرچێ اسمش کری لە ئەمریکا آره. باش ئەمێ ڕووکێ ببینن ئەو بالفعل هۆلیود. ما ببینی خیران شتي مستحيل تنه بيت دنيا. بله گلی جماعت نکم گشتن متحف اکد متحف دو پیش وکن آثار فرانسا و آثار مرسیلیا و پش ماجی پش ابو رفیع کنیسا کی گل کی مزن هی کنیسا کی هجایه فهم كان المتحف بس ساكن تشتد متحفي وانا دون تشتن هنا ام هينو حاطين نقول عفرين استخدام دكان وقف انا سيزاكنا بيبي تشبي حاطين نقول جماعه عفرين باستخدام دكان لفه دارين نقول متحف ده. المتحف ده كيف تعرف ده حتى تعرف ايه سيركي. عليك الشرف. تاور تاور تاور. لو بس علينا وين جماعه مشرف امنو بيتشتنون يعني متذكر صار مجموعة ما في صورتنا ده متحف ده متحف فرنسا. دیکانه سامان خضراجی سوریه وطن کرن متحف بداره. بس صورت میخوش میدونی سگنه جاقه خدانی مدده نبیری سوریه کریش تا بیره و رونا کری به باستانا شامی فعلا خوشه لو داره آنها چیتی آنها تنه. Bes xwe re gola xwe pê kitab nakin. Ev kitabo malûmekê bi ziman tîne. Ew jî zemanî berê ku yazikirin çêbibe bi sûreta şiûrê xwe eber dikirin. Ku kitab yekî yazmîş kirina bi sûreta eber dikirin. Sek derê giştik bi sûreta. Tabîrê girtî giştik bi sûreta. Ew hîn berê ku ziman me ziman derkeve. Gi resim dikirin. Gi resim. Bi rêkê resim fikre tabîr dikirin. Baş. Vê resmê sakin lewhê ew fikra ke eber dikin. Ino ku heyetê berê bir xornê çê dike, bir jin xwe ji xornê çê dike, mirîş, qiçik dilîzin li bar wan. Yê dol didin. Tê bîrê min a vê şiûrê vê elgir daişî. Lingî vî birînê küçük lingê dila Di bolêsê. Dolêsê. Dolêsê. Kostak tiştek çavî hindî û derê hindî siyadî de hatine şewitandin. Di nûçe de hatine şewitandin. Bi xwe mar dibin memnû em bisawirînin bes em ê disawirînin. Dizi dizi. Dizi dizi. Ev kincina ji kesên ku babçî dilîzin. Ev kincina ji te re ye Bulyus. Tu pir kem rê bike. Eywa ava ê babcî ye. بعد 24 ساعة بيبلش الشغل. الشغل بده يكون طبعا Xwe sakin avo yekî Helebê çû hesin çê dike ya jî saena mesaena giştik ona çû dest çê dikin. Giştik vîdeo kirin biderê ke çû sir'a dikirin wê zemanî. Zemanî Fransa pir sala Sûriyê hekim kir, wê ji bê pir asar Sûriyê li biderê tê dîtin. Mesela wek vê sûretê salê 1937 hatî kişandin, ev li Heleb e. Jêrê jî êzmîş kirî Alekos, yanî Heleb.